دومی بہر۔ کتاب بزرگیں آسمان، عطا ءِ سرا گپ ءُ تران۔ نبشتہ کار اے آر داد۔ عطا ءِ شعری ءِ سرا تران۔ ماہے بیت اے آر داد ءَ گنجیں گوادر یلہ کرتگ ءُ شال ءَ اتکگ۔ بلوچی ڈیپارٹمنٹ ءِ کتابجاہ ءَ نشتگ ءُ شپ سہارن دیم ءِ پیشگال ءَ وانگ ءَ ات کہ رزاق پترت ءُ آئی ءَ ہبکہ کنت۔ اے آر داد پاد کیت ءُ دست درو بنت۔ اے آر داد دنیگا اجکہ ءُ حیران ات کہ اے مرد ءَ من گوادر ءَ پدی زرا یلہ داتگ، اے ادا چے کنگ ءَ انت؟ رزاق۔ منی راہ ءِ چیر گیج انت منی واہگانی شاہجو، من ءَ تبد چون پتایاں، من ءَ چون لیوار بنداں۔ داد۔ او راست گوشے، پہ تو راہ بند نہ انت، تو منا گوں چو جبزگ ءُ مارشتی ہمراہ ئے۔ ہر کجا کہ من بباں تو گون ئے، بلے من حیراناں کہ من وَ ترا ہمانگو یلہ داتگ۔ من ترا کدی کہ سپر ءَ در کپتگ ءَ نیاورتگ گوں۔ من نہ لوٹتگ کہ مزنیں شہرے ءَ بیائے وتی تب ءَ نادراہ بکن ئے۔ اے تئیگی جاگہ ئے نہ انت۔ رزاق۔ من عطا شاد ءِ چارگ ءَ اتکگاں۔ برپ ءُ پلانی چہر ءَ پمگ لوٹاں۔ داد۔ روچگر ءُ شپ سہار اندیم من وَ ہمودا ایر کرتگ۔ آہانی تہا چلگ، ہتم، پل ءُ برف دراہ مان انت۔ تو ہمودا سیل بکرتین انت۔ ادا چی است؟ زر، دریا، گاور، صدف، دراہ ہمودا انت۔ رزاق۔ من چو زاناں، من ادا پمیشکا اتکگاں کہ اشاں چم ءَ وت بگنداں، بماراں، سما بکناں۔ داد۔ ترا وَ عطا ءِ مارگ ءُ مارشت، چم ءُ ہیال گون نہ انت۔ تو ایوک وتی کساس ءَ چیزاں زان ئے۔ عطا شاد پشت کپی۔ چو بوتیں گڑا درائیں شراب واراں شراب ءِ یکیں حساب ءَ توسیپ بکرتیں یا گلاب ءُ گواڑگ ءَ را بدیستیں، یکیں حساب ءَ سما بکرتیں۔ چو نہ انت منی جان۔ باز کس ءِ چیزا را نام دئیگ یا چہر کنگ ءِ ہنر یک نہ انت، پمیشکا تو گندے دراہ مزنیں شاعر نہ بنت۔ رزاق۔ گڑا تو اے نگد ءِ گپ ءَ چیا جنئے کہ چریشی ءَ ہنرکارانی ہنر زانگ بنت؟ داد۔ اے گپ ءَ نگد لازم کنت، بلے شعر یا ازم انچیں جبزگے ءَ گوں سرپوش انت کہ ما ایوک کمے آئی ءَ دیست کنیں، ما سرجم ءَ آئی ءَ ہما رنگ ءَ سرپد بوت نہ کنیں کہ ہنرکار یا شاعر ءَ وتی تجربتانی پدا دیستگ ءُ درانگازتگ۔ عطا شاد ءِ جند ءَ گوشتگ، لازم نہ انت ہما جبزوی برانز کہ شاعرش سہتگ، وانوک ءَ ہم بسوچیت۔ تو بگوش نا کہ شیرگ ءَ شیر کتگ، بینگ ءَ نوکاپ کتگ، ترانگ ءِ ترمپے ءَ عمر آسری زپتاپ کتگ۔ ادا ما شیرگ ءِ لبز ہم زانیں، بینگ ہم زانیں، بلے ترانگ ءِ ترمپ نوکیں گپے۔ اے نہ گالریچے، نہ ہوار گالے۔ ہمے ترانگ ءِ ترمپ ءَ ادا مانگیشگی پیدا کرتگ ءُ ہمیشی ءَ ایشی ءَ را جوانیں شعرے ہم کتگ۔ رزاق۔ اے وَ بے مانائیں شعرے، نی کہ عطا شاد ءَ گوشتگ، شما گوشت جوانیں شعرے۔ اگاں دگہ نوکیں مردمے بگوشتیں، شما گوشتگ اے پوچ ءُ بکواسی، ایشی ءِ مانا نیست۔ داد۔ فرانسیسی شاعرے والیری ءَ شریں گپے جتگ کہ باز برا ما چیزے سرپد نہ باں، آئی ءَ بے مانا گوشاں، یا وت کہ چیزے گوشت نہ کناں، ہمے گوشاں چو بیت نہ کنت۔ اگاں ما ترانگ ءِ ترمپ ءَ پشکپتگیں یات یا نزانشت، لاشعور ءَ نشتگیں ردی یا نہ وشیں یات بزیریں، گڑا شعر بے مانا نہ بیت۔ بگندے اے شعر جستی بہ بیت، چو کہ شیرگ ءَ شیر کتگ، بینگ ءَ نوکاپ کتگ، ترانگ ءِ ترمپے ءَ عمر آسری زپتاپ کتگ۔ غنی پرواز ہم یک رندے عطا شاد ءَ جست کرتگ ات کہ واجہ شمئے اے شعر ءِ مانا چی انت؟ عطا شاد ءَ گوشتگ ات کہ منا نی یات نہ کنت۔ رزاق۔ چو چون بیت کہ آئی ءَ نبشتگ ءُ آئی ءَ یات مہ بیت؟ داد۔ یک برے وَ اے گپ ءَ بچار کہ شاعر شعر گوشیت، گیش ءُ گیوار کنگ آئی ءِ کار نہ انت۔ ٹی ایس ایلیٹ کہ وہدے وتی لچہ ویسٹ لینڈ ءَ نبشتہ کنت، مردماں گوشت، اے بے مانا ءُ پچیں لچھے، مارا ایشی ءَ مانا بکن ءُ بدے۔ آ مرد ءَ گوشت، منی کار شعر ءِ گوشگ انت، مانا کنگ شمئے کار انت۔ انچو غالب ءَ ہم زمانگ ءَ گوشتگ کہ تئی شعر ءَ مانا نیست۔ شاعر باز برا کہ شعرے گوشیت، آ وت ہم سرپد نہ بیت۔ اے منی کجام وہد ءِ تجربت بوتگ کہ من چو گوشتگ۔ پدا اے ہم چارگی انت کہ شاعر آ دمان ءَ کجام تب ءُ ٹرانس ءِ تہا بوتگ۔ چو گوشتگی۔ شعر ءَ وَ مانا بیت، آ دگہ گپے کہ آ مانا کہ شاعر ءَ وتی دل ءَ داشتگ، ما اودا باز برا سر بیت مکنیں۔ ما ایوک وتی مانا ءَ کشیں۔ پمیشکا یکے ءَ گوشتگ کہ شعر ءِ تہا مانا نیست۔ مانا شعر ءِ وانوک ءُ گیش ءُ گیوار کنوک ءِ وتی جند ءِ تہا انت۔ رزاق۔ گڑا عطا ءِ اے شعر ءَ گیش ءُ گیوار بکن داں ما بزانیں کہ واجہ ءَ ادا چے گوشتگ۔ داد۔ اولی گپ ایشی ءَ بزان کہ اے پگری شعرے نہ انت۔ رزاق۔ اپونی پگری شعر ہم است؟ پگری شعر کجام انت؟ داد۔ پگری شعر ہما انت کہ اول سرا آئی ءِ وانگ ءَ گوں آئی ءِ لیکہ ءُ گپ در آیگ بیت۔ آس وتی، گس وتی، سنگ وتی ءُ سر وتی، زیمیں دل ءَ کجا براں، تیر وتی، جگر وتی۔ ادا ما شعر ءِ لذت ءَ چہ گیش آئی ءِ ہمے پگر ءَ گوں دچار باں کہ وت ماں وتی جنگ بے ماناہیں چیزے۔ بید ءِ وتی جند ءِ پروشگ ءُ برباد کنگ ءَ دگہ ہچ نہ رسیت، بلے آئی ءِ شیرگ ءَ شیر کنگ یک تبی بزاں کیفیتی شعرے۔ ما اگاں ایشی ءِ مانا ءَ مزاناں ہم زبان، لفظانی کارمرزی، ہنر مارا وتی نیمگ ءَ دلگوش کنگ۔ رزاق۔ دگہ انچیں مثالے بدے کہ من جوان سرپد بہ باں۔ داد۔ تو ناصر کاظمی ءِ اے شعر اشکتگ؟ میرے گھر کے دیواروں پہ ناصر اداسی بال کھولے سو رہی ہے۔ نی بچار کہ غم ءُ ابیتکی ءَ را آئی ءَ میدانی شنگ کنگ ءِ گوناپ امیج ءِ تہا درشانتگ کہ غم وت سیاہ ءُ نہ وشیں چیزے۔ پدا مید ءِ شنگی ءَ گوں تچک ءَ درشان کنگ ءِ بدل ءَ مونجائی ءِ عکسے دیما آورتگ۔ ادا ما شاعر ءِ مانا ءُ پگر ءَ چہ گیش آئی ءِ ہنر ءَ گوں دلگوش باں، چو کہ عکسکاری انت کہ ما باز برا مانگیشگی، تجریدی ءُ امپریشنسٹ عکسکاری ءَ یک ءُ دو سرپد نہ باں، بلے رنگ وت یک رسانکے، ہمے مارا دلگوش کنت ءُ لذت دنت، توری آئی ءِ مطلب ءُ مانا ءَ مزانیں۔ عطا ءِ شعر ہم تبی شعرے۔ مانا ءِ نزانگ ءَ ابید ہم ایشی ءِ اشکنگ ءَ گوں وش باں۔ رزاق۔ من واجہ ترا رست نہ کناں۔ داد۔ مئے بدبھتی انت کہ چیزے ءَ سرپد نہ باں، دگرے اے ردا ہرچ گپے بکنت، ما ہمے گوشیں کہ دروگ بندگ ءَ انت یا مارا ریپینگ ءَ انت۔ شما مدام شعر ءَ ہمے رنگ ءَ چارت، گوشئے روتاکے وانگ ءَ۔ نی شیرگ ادا بازار ءَ بہائی چیزے نہ انت ءُ نہ کہ بینگ ورگی چیزے۔ اے دو امیج انت، دوئیں چشگی چیز انت، دوئیں شیرکن انت۔ اے شعر اولی گشت ءَ وانگ ءَ گوں ہمے سما دنت کہ جنسی بنگپے ءِ سرا انت۔ دومی رند ءَ چارئے انسان ءِ ہستی بزاں بیہنگ ءِ بارہ ءَ انت۔ سیمی رند ءَ مبارک قاضی ءِ اے شعر ءِ مانا ءَ گوں ہم نزیک بیت کہ اے زندگی ہما انت بلے عمر ہا نہ انت۔ یا چو ہم گندگ ءَ کئیت کہ مردمے وتی ہیالانی تہا ہمے ہیال کنت، پلانی پدا سمبھیتگ ءُ بانور انت، دلکش ءُ زیبا انت۔ ہمے گپ ءِ گیر آرگ ءَ گوں مرد ابیتک ءُ مونجا بیت کہ نی پیری ءَ من ءَ گور جتگ ءُ من ہچ کت نہ کناں۔ یک کسانی ءَ، یک وشیں دمانے ءَ مرد ءِ سرجمیں زندمانی تہل ءُ نہ وش کرتگ۔ یک کودکی ءِ زمانگ ءَ شعر ءِ کارست ءَ گوں لازم نہ انت کہ شعر ءِ گپ جنوک شاعر بہ بیت، انچیں ردی یے بوتگ، ہمیشی ءَ آئی ءِ سرجمیں زندمانی نہ وش ءُ گمیگ کرتگ۔ رزاق۔ اینچو مانا یک شعرے ءِ تہا تو چون کشت؟ داد۔ من و نہ کشتگ انت، اے مانا وت شعر ءِ تہا مان انت۔ مزنیں شعر ءِ شری ہمیش انت کہ آ وتی اندر ءَ باز مانا دار بیت۔ اے شعر ءِ چندے سربری مانا اتنت کہ منی دیم ءَ درا بوتگ انت۔ اگاں ما ہر روچ ایشی ءَ دگہ رنگے ءَ بچاریں، شعر دگہ ہزاراں مانا ہم کشیت ءُ درا کنت۔ رزاق۔ زپتی ءُ شیرکنی ءِ سیادی ءَ ہرکس زانت کہ اودا شیرکنی بیت، زپتی ہم بیت۔ یک کسانیں وشی یے ءِ ہاترا سرجمیں زندمانی ءِ ببا دئیگ، ایشی ءِ ہیال ءُ بنگپ انت۔ شعر ءِ ازمی ارزشت چی انت؟ داد۔ اے شعر ءِ ازمی ارزشت ہمیش انت کہ گپ ءَ را سرجم ءَ گوشگ نہ بوتگ ءُ پدا دستونک ءِ شعرے۔ دستونک ءِ شعر ءِ یک شری ہم ہمے بیت کہ وتا چو لچہ ءِ پیما پیلہیں رنگے ءَ پیش مداریت۔ رزاق۔ گڑا بازیں شاعرے دستونک ءِ تہا ٹوپ ءُ بمب، تیر ءُ تپنگ ءِ لبزاں ہم کارمرد کنت۔ گڑا آہانی شعر عیبدار گوشگ بنت؟ داد۔ ہئو، پرچا کہ دستونک چیزا را تچکا درشان نہ کنت، آئی ءِ مارشت ءُ جبزگا یا بت ءُ عکسا درانگازگ ءِ جہدا کنت۔ دستونک ایوکا آئی ءِ شکل ءُ گوناپ ءِ نام انت، نہ انت۔ کسے گوشیت، بہار ءِ پیش ردا گوں من پنچ ءُ شش شعر نبشتگ کناں۔ ہمے دستونک چو نہ انت۔ دستونک ءِ شاعر انچیں عاشقے ءِ پیما انت کہ وتی دوستدارا سبک ءُ بدنام کنگ نہ لوٹیت، پمیشکا ما گندیں کہ چہر ءُ گوناپ سازی، بزاں امیج سازی، دستونک ءِ تہا باز کنگ بیت۔ شیرگا شیر کتگ، بینگا نوکاپ کتگ، ترانگ ءِ ترمپے ءَ عمر آسری زپتاپ کتگ۔ برز ءِ بند سرجما یک عکسے۔ اے شعر مئے مارگی ءُ چشگی جبزگاں پاد کنت۔ تچکا اگاں وشی و لذت ءِ شاعر ءَ گپ بکرتیں، گڑا اے شعرے نہ بیتگ ات، لس گپے بیتگ ات۔ شیرگ و بینگ ءِ نوکاپ ءِ پژدرا باریں ہمے وشی و لذت ءَ چنچو مانا پیدا کرتگ کہ نہ ایوکا جنسی وشی، بلکیں ہر رنگیں وشی بیت، ما اے بند ءَ کارمرد کت کنیں۔ پدا ورنائی و بالگی ہم ادا امیجے درا بیت۔ اگاں عطا ءَ بگوشتیں کہ پلانی رستگ و ورنا انت، گڑا اے شعر ٹکائی ءِ کارا نیاتکگ ات۔ ما کہ اے دمانا گپا اتیں، بازیں نودربرے ءَ تہا سرک دات و شتن۔ آ زانت کہ داد ءِ مہمانے اتکگ، آ مرچی مارا گوں گپ نہ جنت۔ من چارگا اتاں کہ رزاق ءَ سپر ءِ ژندی دنیگا گون انت۔ ما مزن شاہدربرجاہ ءِ ڈن ءِ کینٹین ءَ اتکیں و نشتیں۔ چاہ ورگ ءَ پد گوشے آئی ءَ بود کرت۔ کرسی ءَ تکہ دات و گوشتی، طبیب ہرچی گوشنت، بلے گوشنت اے شاد، من زاناں منی نادراہی ءِ بن چہ ہمے شہر ءِ جنکاں۔ من گندگا اتاں کہ آئی ءِ چم اے کپ و آ کپ ءَ روک و آؤکیں صورتاں چو یادداشت ءِ پیما وتی سرسماہ ءَ بزاں سب شعور ءَ پہازگ ءِ جہد ءَ انت۔ نباید کہ آ دگہ شیطانی بہ کنت۔ من آئی ءِ دست گپت و ٹیچر فیملی ہاسٹل ءِ نیمگا رہادگ بوتیں۔ History maker Balochi.